تو استاد ہما 10 ویلر ءِ گپ ءَ بجن۔ کجام؟ ہما لاہور والا؟ آ بلائیں قصہ یا۔ ہما گپ ءَ بجن۔ آ بلائیں واقعہ یا۔ ہاں۔ یک رندے لاہور ءَ چہ 10 ویلرے بزاں در اتکا۔ پیداکیں سوپا پریں کوئٹہ نیمگا۔ نوں واجہ کجا من گوشیں کرا بو؟ چمن؟ اناں، چمن و بارڈریں، آ روٹیں۔ وڈ؟ وڈ ءَ را بو۔ نوں شپ ءِ 8 بجے ٹیم ءَ، 8 بجے ٹیم ءَ۔ نوں من بار بار رنگ نوں منی بجگا ایں۔ من بشام۔ او رنگ بجگا ایں۔ او بیٹری بھی منی انچو موبائل ءِ لو بوگا ایں۔ من چاریں مگرے منی بیٹری بھی لو بی۔ فون ءَ را اے ٹیم ءَ چونی ءَ منی جند ءِ فون اٹینڈ نہ کن۔ گڑا فون ءَ را من دے۔ نوں من چاریں، من اس کی دفعہ شو۔ کوئٹہ والا سیٹے فون آئی منا، بیا گوشی ڈنا درا، گاڑی منی اوشتاتا، ڈائریکٹ چھٹ بیا۔ اے وڑیں گاڑی خرابیں وڈا۔ من ڈنا در اتکوں، واقعی گاڑی اوشتاتا، من سوار بوتوں۔ موسم گونیں گوں؟ اناں، موسم جاگہ نہ بو کہ چار کس آتاں، من گوں پنچ بوتاں۔ موسم را جاگہ نہ بو بیچارہ برا۔ آؤ۔ آؤ۔ نوں واجہ ما شتاں وڈا۔ ما شتاں وڈا۔ شپے 4 بج بو۔ آؤ۔ شپے 4 بج بو، ما شتاں بھئی۔ کوئٹہ والا سیٹ کوکارے کتا بھئی۔ الگاشیاں ہیں۔ آؤ۔ او، یہ کیسا بندہ لایا ہے؟ یہ کیوں کام کرے گا؟ من گپاں گوش نہ داشت۔ بزاں چون کتہ ایشیا؟ لاہور ءَ چہ دو انجینئر لوٹائینتہ۔ بھروسہ نہ بوتہ کہ اے کیت۔ آؤ۔ آؤ۔ ما گڑا بسم اللہ کش شتوں گاڑی ءِ نیم، نیم گھنٹہ۔ آؤ۔ نیم گھنٹہ تا من ڈیور ءَ گوں سلپ لگاؤ۔ اسٹارٹ بو گاڑی۔ او، بزاں واہ بھائی واہ۔ سیٹاں چو ات من گلاش کو۔ گلاش کو سیٹا بھی من آپ ما شتی استاد۔ من گو میں اپنا استاد کو دوں۔ واقعی استاد۔ او، گوشی کہاں کا مستری ہو تم؟ میں پیدائشی مستری ہوں۔ واہ، میں پیدائشی مستری ہوں۔ سیٹ حیران بو۔ ہمیں دو انجینئر لاہور والا اتک منی کرا۔ منا گوشی کہ میں چوشیں چوشیں ورکشاپ ہستیں لاہور ءَ۔ تو کار کنے؟ من گو چونیں کارے؟ من جست کو ساری ءَ۔ گوشی بلے، جو ہستیں مئے ورکشاپ ءَ تو بیا، ماہ سرا یک رندے ترا جہاز سرا براں، جہاز سرا کاراں۔ صرف یک روچے تو ٹریننگ بدے۔ لکھ روپی چست کن۔ واہ من ڈائریکٹ، واہ ڈائریکٹ یار، واہ۔ نیائیں، نیائیں۔ چی واسطہ؟ کماش ما یلہ دات نہ کیں۔ واہ یار۔ ہمائی ءَ من جتا۔ ائی۔ مرچی ہمائی وجہ۔ شر حال بیتے نا۔ مرچی گوشی اگاں ما زر بچار ترا باور کانا۔ تربت ءِ توکا سیرتریں مستری من اتاں۔ آؤ۔ من کیں، من جند سان نئیں۔ من جند سر رو استری ءَ کار، رو استری جان۔ آؤ۔ من دل ءِ کار ءَ چہ پشتا۔ صحیح گوشے استاد، صحیح گوشے۔ نیکی تو ہمینچو بکن ادا۔ فائدہ نے۔ ادا ایشیں کہ چیز ءَ را قدر نے نا۔ گھر کی مرغی دال برابر۔